السلام علیکم، میں رفیق بلوچ، خوش آمدید میݙے یوٹیوب چینل دے اتے۔ میݙے اکھیں دے سامݨے کنے اڄ ہک میݙے دوست دی ویڈیو گزری ہے فیس بک دے اتے۔ او آہدا پیا، میں کافی عرصہ تھی ڳیا یوٹیوب دے اتے محنت کریندا پیا، میکوں کامیابی نہیں ملدی پئی یوٹیوب دے اتے۔ میݙی جند، ایہا حال تے ساݙا ہے، کامیابی ساکوں وی کائنی ملدی پئی، لیکن یوٹیوب دی کامیابی کوئی پلیٹ اچ رکھ کے نہیں ملدی۔ یوٹیوب دے کیتے بے انتہا محنت کرݨے، لیکن کیڑھے طریقے نال کرݨے؟ جیڑھا میݙا اے سٹرگل ہے 2.5، 3 سال دا، اے میں تہاݙے نال شیئر کریندا، تساں اپݨا قیمتی رائے میکوں ݙیو۔ لیکن ایندے وچ ہک اہم ڳالھ تہاکوں میں ݙسینداں، جیڑھا اوں بندے میکوں آکھے، تے او ڳالھ تہاݙے کیتے وی شاک آلا ہوسی، تہاݙے کیتے وی او ڳالھ پریشانی آلی ہوسی، او ڳالھ میݙے کیتے وی پریشانی آلی ہے۔ لیکن کیا کوئی ایویں تھی سڳدے؟ سب توں پہلی ڳالھ اے، اوں جوان ہے کہ میکوں 3 سال تھیندے پئن یوٹیوب دے اتے محنت کریندے ہوئے، میں کامیاب نہیں تھی سڳیا۔ تے ادا جے مایوسی بندے وچ آ ونڄے، سب توں زیادہ بندے دے اتے، بندے کوں کمزور کرݨ آلی چیز وی، بندے کوں ناکام کرݨ آلی چیز وی مایوسی ہے۔ جے توں تھیندا پئیں مایوس، تاں توں جتنا محنت کر، ݙینہہ رات ہک کر ݙے، کامیابی ناممکن ہے۔ مایوس ہے نا بندے دے وچ، مایوس بندہ کامیاب نہیں تھی سڳدا۔ نمبر 2 جیڑھی اہم ڳالھ ہے، او ڳالھ میݙی دل تے لڳی ہوئی ہے۔ کسی میں ڳیا ویلا منڈا دے کولوں، میں اوکوں آکھیا، یار مہربانی کر ویلا منڈا، توں میݙے یوٹیوب چینل دے کیتے پروموشن دی ہک ویڈیو بݨا، تے تاکہ میکوں لوک سبسکرائب کرے، میݙی سٹرگل ہے، محنت ہے کافی عرصے دا، بجائے میں اپݨے محنت کوں رستے وچ چھوڑ ݙیواں، میں کہیں مقام تے پڄاں۔ تے اوں آکھے، میں سمجھی کھڑا ہاں، میں دل وچ ایہو سوچی پیا ہاں، ویلا منڈا میݙے کنے منگسی کوئی لکھ کھن۔ حالانکہ تساں سوچو اپݨے دل دے وچ، پرلا لکھ ݙیوݨ دے کیتے رضامند ہئی، لکھ روپیہ ݙیوݨ، لکھ یا 1.5 لکھ ݙیوݨ دے اتے رضامند ہئی کہ میݙا صرف یوٹیوب دے وچ ہک 5-7 منٹ دی ویڈیو بݨا کے ویلا منڈا اپلوڈ کرے۔ یوٹیوب the power ایں چیز کوں آہدن۔ تے اوں آکھے ویلا منڈا آکھے کسی میں لکھ ݙیڈھ نہیں گھندا، جے توں میݙے کنے پروموشن دی ویڈیو بݨویندیں، میں گھندائیں سدھا سدھا 10 لکھ۔ 10 لکھ میں ویڈیو دا گھنساں، 7-8 منٹ دی ہکا ویڈیو بݨا کے اپلوڈ کریساں تیݙے چینل دے اتے، ایندے بدلے وچ میکوں 10 لکھ ݙیویں۔ ہݨ تساں آپ دل وچ سوچو، 10 لکھ پرلے منگے، پیسے اوں ڈھیر منگے ہن، بالکل اے ڳالھ میں وی تسلیم کرینداں، لیکن جہاں تک ویلا منڈا the struggle ہے یا ویلا منڈا دے اتے ٹرولنگ کرݨ والی ڳالھ ہے، اوں کنے ہٹ کے میں تہاکوں ہک ڳالھ ݙسینداں۔ او اے ویلا منڈا کوں ایں مقام دے اتے پڄݨ دے کیتے تقریباً اوندی 10 سال دی سٹرگل ہے، کم و بیش 10 سال دی۔ اگر تساں اوندے سٹوریز ݙیکھو نا، تہاکوں پتہ لڳ ویسی۔ پرلے 10 سال محنت کیتے تے ایں مقام تے پڄے، ملین پلس اڄ اوندے سبسکرائبر ہن۔ تو چنڳے بھلے مہینے دے ویوز وی کڈھ آندے تقریباً کوئی، میݙا جہاں تک ذہن کام کریندے، ایسٹیمیٹڈ او 8 توں 10 ملین ویوز وی مہینے دے کڈھ گھندے۔ 8، 10 نہیں کڈھیندا، 6-7 کڈھیندے۔ 6-7 ملین ویوز مطلب کہ تقریباً کوئی کم و بیش 25 توں 30 لکھ، 25 لکھ، 30 لکھ مہینہ او گوگل ایڈسنس کنے کمیندا ٻیٹھے۔ جیویں کہ میں RPM ݙیہدا پیا نا یوٹیوب دا، جیڑھے طریقے نال یوٹیوب ساکوں پیمنٹ ݙیندا پیا، اتنا پیسہ او کڈھیندے 6-7 ملین ویوز دے اتے۔ یعنی اے میݙا اپݨا ذاتی رائے، اتے وی تھی سڳدے گھٹ وی، فکس کمائی تاں ویسے کائنی۔ اچھا، ہݨ اہم ڳالھ اے، جیڑھی ڳالھ تہاکوں میں پہلے پہلے آکھیا کہ میں تہاکوں ہک اہم ڳالھ ݙسیساں۔ ݙیکھو، پرلا جو 10 لکھ منگدا پئے، او کیوں منگدا پئے؟ اونکوں پتہ ہے، اے بندہ 10 لکھ افورڈ کر نہیں سڳدا۔ اڄ کنے بعد کوئی بندہ جو اے ڳالھ سݨسی جو ویلا منڈا 10 لکھ منگدا پئے، کوئی بندہ میݙے کنے پروموشن کرواوݨ کیتے اوسی نہ۔ اوندی ڳالھ ٹھیک ہے، او انہیں مسائل کنے اپݨا جان چھڑویندا پئے۔ تساں اگر آہدے ہو نا اساں تھیووں کامیاب، اساں سوشل میڈیا دے اتے اپݨا چنڳا ہک معیار بݨاؤں، تاں محنت کرو۔ محنت دے علاوہ کوئی حل کوئی نہیں، چاہے میں یا بشمول تساں۔ جے اساں کریسوں محنت، یقینی ڳالھ ہے اساں کامیاب تھیسوں۔ جے لوکیں کنے پروموشن کرویسوں، ڳالھ پچھے اوہا ان تھیندی پئی ہے۔ جے بݨیا تاں اپݨے دم تے بݨیا، کہیں دے دم تے بݨیا تاں کیا بݨیا؟ جے ویلا منڈا یا کوئی ٻیا آ کے میݙے چینل دے اتے پروموشن کرے، میݙے کیتے ویڈیو بݨواوے، اوندے پروموشن دے تھرو چلو کجھ سبسکرائبر میݙو آ ہی پوون، تو خالی سبسکرائب میکوں کرن، میݙے ویڈیوز نہ ݙیکھن، میݙے نال ہمیشہ انگیج نہ رہن، تو میں انہیں سبسکرائبر کوں کیا کریساں؟ بہتر اے ہے اپݨا کما کے گھنو سوشل میڈیا دے اتے۔ محنت، محنت، صرف محنت۔ ایندی حل ایہا ہے، ایں کنے علاوہ کوئی حل میݙے نظر اچ کائے نہیں۔ میں تہاکوں اے سچیندا پیاں تے میں وی تقریباً 2.5 سال کنے، 2.5 سال تھیندے پئن یوٹیوب دے اتے میں ویڈیوز اپلوڈ کریندا پیاں۔ یوٹیوب دے الگوریدم کوں میں اڄ دے ݙینہوار تک کائے نہیں سمجھ سڳیا۔ میکوں نہیں سمجھ، میں صرف ویڈیو بݨا کے اپلوڈ کریندا، رزلٹ ݙیندے پئن، نہیں ݙیندے پئن، میں کݙاہیں ایں بارے سوچیا ہی نہیں۔ میں آہداں ویڈیو بݨا کے رفیق اپلوڈ کیتی آ، کݙاہیں نہ کݙاہیں، کݙاہیں نہ کݙاہیں انشاءاللہ اینجھا ݙینہوار آ ویسی، کوئی ویڈیو ٹچ کریسی الگوریدم کوں۔ یوٹیوب کیا ہے؟ ٻیا مخلوق کیا کوئی اسمان تے ونڄ کے ویڈیو بݨیندے کھڑے؟ نہیں، زمین تے بݨیندے کھڑے۔ لیکن تھوڑی جی مجبوری اے تھی ویندی ہے، میݙے اتے ذمہ داری ہے، میں اپݨا کم وی کراں، میں تہاݙے سامݨے میں ہݨ ڈرائیوری تے وداں۔ اینجھے ٹائم we میں گاݙی چلائی وداں، بلکہ میں اے ݙیکھو مارکیٹ آیا پیاں، مارکیٹ تے میں کھڑاں، میڈم میݙی اندروں ڳئی پئی، میں ویڈیو بݨیندا پیاں۔ میݙے اکھیں دے سامݨے جو اوں جوان دا ویڈیو گزرے، میکوں ایں ڳالھ دا افسوس تھئے، ویلا منڈا کوئی نہ کرݨا۔ چٹ چڑھ کے جواب ݙے ݙیوے، ادا میں نہیں بݨیندا ویڈیو تیرے پروموشن کیتے۔ لیکن اے 10 لکھ منگݨ وسیب نال زیادتی ہے، یقینی ڳالھ ہے، وسیب نال زیادتی ہے۔ کݙاہیں اللہ تعالیٰ تہاکوں یا میکوں کوئی اینجھے مقام تے نے ہی نیوے، بجائے اینجھے ڈیمانڈ کرݨ کنے پہلے سوچو تساں اٹھے کتھوں کنے وے۔ اگر اے عوام دی سپورٹ نہ ہووے تساں ایں مقام تے پڄ سڳو ہا؟ ناممکن ہے۔ سو میݙا ہی آخر وچ گزارش ہے، میݙے چینل کوں جا کرو سبسکرائب، میݙے ویڈیو ݙٹھے کرو، میکوں سپورٹ کیتا کرو یوٹیوب دے اُتے۔ یوٹیوب تے تہاݙے دوستیں دی سپورٹ دی میکوں بے انتہا ضرورت ہے۔ میں سمجھیندا میں تہاݙے کیتے انٹرسٹڈ ویڈیو کائنی وی بݨا سڳدا پیا، میݙی مجبوری کوں سمجھو، میں اتھاں مزدوری کریندا پیا۔ جیڑھے ݙیہاڑ میں سعودی عرب کوں چھوڑیا، تہاݙے نال وعدہ ہے، جوانیں والا، بلوچیں والا وعدہ ہے، تہاکوں میں ایں تے انٹرٹین کریساں اپݨے چینل دے اُتے، تساں آکھسو بلوچ جیڑھا وعدہ کر ڳیا، او پورا کر ڳیا۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اللہ نگہبان، اللہ حافظ۔